الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا خير خلق الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. اللهم ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمورنا رشدا. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم
عنهم والأموات اللهم اغفر لي أمة محمد صلى الله عليه وسلم اللهم ارحمني أمة محمد صلى الله عليه وسلم اللهم ربنا اغفر لي ولوالدينا ولأستاذنا ولمشايخنا ولأحبابنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات یا الہ العالمین یا حکم الحاکمین جو بھی کلمات یہ بات پڑھتے ہیں متعدد مرتبہ قرآن کریم کی تلاوت کی گئی دیگر جتنا بھی گردہ اوراد کیا گیا ختم پاک کا اتمام کیا گیا ختم پاک کی تلاوت کی گئی تیری بارگاہ اسلام کی جتنے پیش کرتے ہیں قبول حضور نبی کریم رؤوف الرحیم علیہ السلام کی بارگاہ میں ہدیتاً تحفتاً عقیدتاً نذرانتاً احتراماً پیش کرتے ہیں قبول حضور علیہ السلام کی توسل سے حضور کے والدین طیبین ازواج مطہرات آل پاک حسنین کریمین جملہ انبیاء کرام جملہ صحابہ کرام صحابیات تبع تابعین خلفاء راشدین شہداء عظام شہداء کربلا تمام کی بارگاہ میں پیش کرتے ہیں قبول تمام کے درجات میں بلندیاں عطا فرما حضور نبی کریم رؤوف الرحیم علیہ السلام کی توسط جملہ کلمات طیبات کا ثواب حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ کی بارگاہ میں مؤدبانہ حاضر پیش کرتے ہیں قبول درجات میں بلندیاں عطا فرما مزار پر اپنی کروڑ رحمت البخشو کا نظر ان کے توسط سے جتنے بھی اولیاء کاملین بزرگان دین استعارفان سے پردہ فرما چکے ہیں تمام کی بارگاہ میں مؤدبانہ حاضر پیش کرتے ہیں قبول تمام کے درجات میں بلندیاں عطا فرما خصوصاً علی نصوص خواجگان فیض پرسی تمام کے بارگاہ میں مؤدبانہ حاضر پیش کرتے ہیں قبول تمام کے درجات میں بلندیاں عطا فرما تمام کے مزارات پر اپنی کروڑ رحمتوں اور برکتوں کا نزول فرما اے الہ العالمین حضور علیہ السلام کے توسل جملہ کلمات طیبات کا ثواب یہ تمام انسان خصوصاً نارا نصول چودھری محمد اقبال صاحب مرحوم موفو کے روح کو اصال صاحب پیش کرتے ہیں قبول ان کی قبر کی حشر کی مشکل مناظر کو ساتھ قبر میں حضور علیہ السلام کی بار بار زیارت اور پہچان نصیب ان کی قبر پر اپنی کروڑ رحمتوں اور برکتوں کا نزول ان کے روح ان کے گھر والوں پر مہربان اور راضی فرما الہ العالمین دیگر ان کے خاندان کی جتنے بھی افراد اس سارے فن سے رحلت کر چکے ہیں تمام کے روحوں کو فردن فردن یہ سارے ثواب پیش کرتے ہیں قبول تمام کی کامل اکمل بخشش و حاضرین مجلس کی جتنے بھی عزیز و قربا اجدار فانی سے چل بسے ہیں تمام کی بخشش و مغفرت تمام کے سیرہ کی بیرہ گناہوں کو معاف فرما کر جنت الرسول فوالا مقام حضور علیہ السلام کی امت مرحومہ کی بخشش فرما امت حاضرہ بنا پنا خصوصی فضل و کرم شامل حال فرما ہم سب کی دین دنیا بہتر فرما دین دنیا کی بلندیاں عطا فرما عزت کی زندگی ایمان کی موت نصیب فرما سب کا خاتمہ بالخیر اور خاتمہ بالایمان فرما یا الہ العالمین تمام بیماروں کو شفاء کلی عطا فرما تمام پریشان حالوں کو پریشانی کو دور فرما تمام بے روزگاروں کو رزق حلال وسیع عطا فرما تمام بے نمازیوں کو نماز پڑھنے کی توفیق ہم سب کو قرآن کریم پڑھنے اور اس کے احکامات پر عمل کرنے کی توفیق و ہمت عطا فرما شریعت مطہرہ پر چلنے کی توفیق و ہمت عطا فرما اللهم استرنا بصدرك الجميل اللهم ثبتنا وأمتنا على صراطك المستقيم وأنزل علينا بركة اللهم أنزل علينا شفاعة في الدين والدنيا والآخرة ووفنا مسلما ولحقنا بالصالحين اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم صلى الله تعالى على رسوله الكريم سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين ارحمنا يا مولانا برحمتك